ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ نۇرى تۈركەل قاتارلىق تۆت ئەزاسىغا ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەننىڭ ئېيتىشىچە، بۇ كىشىلەرنىڭ خىتاي، خوڭكوڭ ۋە ماكاۋغا كىرىشى چەكلىنىدىكەن. خىتايدىكى مال-مۈلۈكلىرى توڭلىتىلىدىكەن. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبلىك 2022-يىلى فېۋرالدا بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى دىپلوماتىك بايقۇت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. مەزكۇر كومىتېتى ئامېرىكا ھۆكۈمىتىگە ئېمبارگو يۈرگۈزۈش تەكلىپى بەرگەن. خىتاي ئېلان قىلغان جازا تىزىملىكىدىكى كىشىلەر ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ رەئىسى نادىن ماينزا، مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەل، ھەيئەت ئەزاسى ئانۇرىما بارگاۋا ۋە ھەيئەت ئەزاسى جامېس كار ئىكەن. ئىسرائىلىيە تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئىسرائىلىيە باش تەپتىش مەھكىمىسى ئۈچ مۇداپىئە سانائىتى شىركىتى ئۈستىدىن ئەرز سۇنغان. دەۋانىڭ سەۋەبى بولسا، بۇ شىركەتلەر خىتايغا چارلىغۇچى باشقۇرۇلىدىغان بومبا سېتىشقا كېلىشكەن. خەۋەرلەردە تىلغا ئېلىنغان شىركەتلەرنىڭ بىرى بولغان قۇياش ئاسمىنىنىڭ خوجايىنى ئەفرايىم مىناشىنىڭ ئىسرائىلىيە مەبلەغ سېلىش ۋاسىتىچىلىق شىركىتى ئارقىلىق خىتايلار بىلەن كېلىشىم تۈزگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. خەۋەر قىلىنىشىچە، ئامېرىكا ئاكسىيە سودا كومىتېتىنىڭ يېڭى كۆرسەتمىسىگە ئاساسەن، ئامېرىكا پاي بازىرىدا سودا قىلىدىغان خىتاي شىركەتلىرى چوقۇم ئامېرىكا مەبلەغ سالغۇچىلىرىغا ئېلىپ كېلىدىغان خەتەرنى تېخىمۇ كۆپ ئاشكارىلىشى كېرەك. بۇ ئورگان يەنە ئالاھىدە مەقسەتلىك سېتىۋېلىش شىركەتلىرىنىڭ قوللىغۇچىلىرىنىڭ ياكى يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىلارنىڭ كۆپىنچىسىنىڭ خىتايدا ياكى ئەمەسلىكىنى ئاشكارىلاشنى تەلەپ قىلغان. ئىگىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى يېقىندا يېڭى بەلگىلىمە چىقىرىپ، توردا ۋەز ئېيتىش، دىنىي مەزمۇنلارنى يوللاش، ئوقۇتۇش، نەشر قىلىش ياكى قايتا يوللاشنى چەكلىگەن. خىتاي دۆلەت دىنىي ئىشلار باشقارمىسى قاتارلىق بەش ئورگان بىرلىكتە ئېلان قىلغان ئىنتېرنېت دىنىي ئۇچۇر مۇلازىمەت باشقۇرۇش چارىسىدە ھېچقانداق تەشكىلات ياكى شەخسنىڭ توردا دىن تارقىتالمايدىغانلىقى ۋە دىنىي پائالىيەت ئېلىپ بارالمايدىغانلىقى بەلگىلەنگەن. شۇنىڭ بىلەن بىرگە، دىنىي مۇراسىملارنى تارقىتىش، دىن نامىدا پۇل يىغىش قاتارلىقلارمۇ چەكلىنىدىكەن. ياۋروپادا قىش كىرىشى بىلەن تەبىئىي گازنىڭ ھەر مېگاۋات سانائەت باھاسى 187,7 ياۋروغا چىقتى. ئىگىلىنىشىچە، يېڭى سوغۇق دولقۇنى ۋە تۆۋەن تېمپېراتۇرا سەۋەبىدىن ئىستېمال كۈچەيگەن. شۇنىڭ بىلەن بىرگە، رۇسىيەنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر بىلەن بولغان سۈركىلىشى بۇنىڭغا تەسىر كۆرسەتكەن. خەۋەر قىلىنىشىچە، ئامېرىكىنىڭ بېسىمىدىن كېيىن، خىتاي شەرقىي تۈركىستاندىكى قۇياش ئېنېرگىيەسى تاختىسىنىڭ ئىشلەپچىقىرىش سانائىتىنى تەدرىجىي يۆتكەشكە باشلىغان. ئامېرىكا ھۆكۈمىتى بۇ يىل 6-ئايدا قۇياش ئېنېرگىيەسى تاختىسىنىڭ كۆپ كىرىستاللىق كىرمېنىي قاتارلىق ھالقىلىق خام ماتېرىياللىرىنى ئىشلەيدىغان بەش خىتاي شىركىتىگە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا قاتناشقانلىقى ئۈچۈن جازا تەدبىرى ئېلان قىلغانىدى.